أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما هو على الغيب بضنين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن وما تشاءون إلا أن يشاء الله وما تشاءون إلا أن صدق الله العظيم. माशाअल्लाह बहुत खूब। मौजूद सामीन, जैसा कि आप कुरान करीम सुन रहे थे, कुरान करीम बहुत ही बाबरकत किताब है। जमाने को अगर अंधेरों से निकालना है तो कुरान करीम से ही रोशनी मिल सकती है।